شالا دھیاں نہ رلنیاں، میں صدقے ونڄاں۔ جیندی دھی آہدی رہی ہے، بابا، میں او زینب ہاں۔ آہدی رہی ہے، بدمعاش لوگ، دھیاں وݙیاں پردہ دار ہن۔ آہدی رہی ہے، کینوں سݙاں، میرے چھڑاوݨ والے ٹر ڳئے۔ میں کائنات قربان کر چھوڑاں۔ نہ ہویا شام، ہائے کر چھوڑو۔ نہ رلن علی دیاں دھیاں۔ سیدہ تہاݙا مہمان جھولی چا کے دعا پیا منگدا، مولا تینوں شام وکھاوے۔ اکھاں نال بازار ویکھے، جتھے ٻہہ کے ٹردی رہی ہے، جتھے آہدی رہی ہے، پڑھ قرآن، بدمعاش ہسدے پئے۔ ہݨ میں صدقے جاواں۔ اکھ انجے نہیں وسدی، میں دو ویݨ کرنی۔ اپݨے بیٹے نوں ممبر ݙیواں، مولا دی زندگی دراز کرے۔ شام، ہائے، نہ ہویا شام۔ آہدا پیا بازار دی بھیڑ اچ پیا باقر دے کیتا چادر کاݨ سوال۔ سیدہ دا بدمعاش کھڑین چوکاں تے میرے نال نبی دی آل۔ ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو۔ حوصلہ، حوصلہ۔ باقر دا بابا دا بدمعاش کھڑین۔ ہائے کر چھوڑنا۔ سیدہ دا بدمعاش کھڑین چوکاں تے میرے نال نبی دی۔ ہک واری شام ویکھو، اوہو بندہ ہائے نہیں کریندا جئیں شام ݙٹھی نہیں۔ باقر دا بابا دا بدمعاش کھڑین، ہائے کر چھوڑنا، چوکاں تے میرے نال نبی دی آل۔ سیدو میں معافی ݙے۔ سیدہ دا جانے شرم توں سورج او نہ چڑھیا، میری او مستور وی نال ہے۔ کجھ شرم کرو، مستوراں دے نہ ویکھو کھلے ہوئے۔ آکھو نا حسین۔ رو لو، رو لو، حوصلے نال۔ کجھ شرم کرو، مستوراں دے نہ ویکھو کھلے ہوئے۔ ہو میں صدقے ونڄاں، او میں دھیاں قربان کراں۔ شام آ ڳئی تے مک ڳئی علی دی دھی۔ ترے ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی۔ سیداں، پہلے میں معافی منگساں، ساری زندگی میں ادب نال پڑھیا ہے، ایک ثقیل جیہا لفظ آ رہیا ہے، پہلے میں معافی منگساں۔ کتنے ݙینہہ کھڑی؟ او مینگن آلیاں، کون کھڑی؟ جݙاں تیسرا دن چڑھیا ہے، یزید کتے دے سامݨے شمر آیا ہے، آکھو لعنت۔ لکھیا دا ظالما، بازار سج ڳئے، دربار لڳ ڳئے، لوگ کٹھے ہو ڳئے، لوگ نچدے پئے، نویاں شراباں چلدیاں پئین۔ ہݨ ݙسا، علی دیاں دھیاں نوں کیڑھے رنگ اچ بلاوݨا ہے؟ تیرا کوئی پتھر دا دل ہے، کتے سر چایا ہے۔ ظالم آہدا، اڳے سر ہووے مانڈے باغیاں دے، پچھے قیدی با ترتیب ہے۔ مارو پتھر سادات نوں کر ڳئی ہے تے عباس دی موت۔ آکھو نا ہائے عباس۔ نوکر، نوکر ہاں، میں بسم اللہ کراں، نوکر ہاں، نوکر۔ ظالم۔